waxaan u baahanahay dalkan inaan sidan ka bedelno waxaan u baahanahay isbeddel dhab ah ma aha sheeko waxaan u baahanahay qofka Soomaaliga mentality-ga Soomaaliga ee muddada dheer soo jirtay ee kacaankii jirtay ee ka hor jirtay ee waligaa jirtay inay isbeddeshaan u baahanahay aragtida dawladnimada saan u naqaano sideedaba ayay noogu timid ayaa qaladaba siday dawladnimada inoogu timid iyo saan u fahamnay iyo saan u qaadanay haddaan Soomaali nahay waa qalad si qaldan aan u qaadanay marka waayo dawladnimada maxay inoo tartay malaha markii horeen geel iyo xoolaha dhaqan jiray dadkeennu ka nolol fiicnaayeen marka dawladnimadii maxay inoo qabatay dawladnimadu waa nicmo ka mid ah nicmooyinka ilaahay bani aadamka uu siiyey ayay ka mid tahay oo ilaahay u hibeeyey laakiin innaga ma inoo tahay sidaas wax kastoo ilaahay uu nicmo bani aadamka ugu keenay innaga sidii ma inoo tahay mise si kalaa jira islaamka kow ka mid a waa nicmo ilaahay u siiyey qofka innaga ma nicmo inoo yahay mise intii allahu akbar la dhahaa madaxa laynaga gooyaa waxaa ka mid ah nicmada inaan dad nahay isku mid ah hal luuqad ku hadlaaya hal midab leh oo isu eg hal diin haysta hal madhab haysta hadda safiirka china inala jooga saaxiibkeen haddaan weydiinoo dhahno meeqa diimood baa waddankiina laga haystaa waxaa laga yaabaa inaad la yaabtaan waddanka sidaasa waxaa bani aadamka oo dhani ay ka filayaan caqliga saxda ee saliimka ah inuu ka filayaa inuu yahay waddan crisisku iyo isqabshasadu iyo isdilku ay ku yar yihiin oo aad isu fahamsan oo nabadgelyadu ku badan tahay oo dadku ay soo aadaan way ku mahadsan tahay wasaaraddu inay bankable projects inay meesha soo dhigtay oo ay dhahday kanna waa laga ganacsan karaa kanna waa laga ganacsan karaa laakiin si loo ganacsado infrastructure-ka ugu weyn waxaa weeye nabad in la helo midka labaad waxaa weeye in energy la helo waaye haddaan energy la helin ninna warshad ma dhisan karo investmentina lama samayn karo waxaan rabnaa in laga bilaabo oon ganacsatada ugu yeerno energy-ga ka bilaabo kadib bay waxa kaloo dhan gadaal ka imaan doonaan way ka fududaan doonaan haddii ilaahay idhaahdo waxaan rajaynayaa wasaaradda ganacsiga inay hawshaas si weyn ugu jirto ayna priority u tahay waxaa runtii haddaan dib ugu noqdo bikturkii madoobaa ee muuqday marka laga reebo kan maanta ee cad ee quruxda badan ee cagaarka ama cagaarka waxaa soo baxaysa runtii oo daadadkani ay keeneen buundooyinkii oo dhan inay go-aan kuwo way sii go'naayeen kuwana awalba liiq liiqata midhan bay sii ahaayeen kuwo way sii go'naayeen laga soo bilaabo jubbada hoose ilaa gedo yacani qaar badanoo go'naa baa jiray shabeelle qaar badanoo go'naa baa jiray haddana kuwii jiray ayaa runtii halis ah oo meesha ka bixin raba waxaan u baahan nahay inay buundooyinkaas iyo dibidhiskoodu aan priority siinna hadda halis bay ku jiraan khudbaddii aan rabay inaan akhriyo markaan arkay sida kulli aad u wada dhex qaadeen idinkaa wada akhriyey laakiin waxaan damcay inaan isbarbar dhiga bal mushkiladda waxaan aan haysanno iyo waxa saxda ee waaqican la noolahay inaan isbarbar dhigoon idin dareen siiyo inaynu u baahannahay isbeddel caqligeennu inuu isbeddel u baahan yahay dhammaanteen haddaan soomaali nahay dawladnimada saan u fahannay inay isbeddel u baahan tahay waxaan qasab ah dhaqaalaha inaan kor u qaadno saan dhaqaalaha kor u qaadnana khayraadka inaan soo saarana aan u baahannahay
خيراتكنا والله الشيء نو هذا وان دالينا مركب كوبات ما دام الله الشيء إن بدأ أي كسب بحين فرصة بدن وبريه هراء دقارة قارهندي نع دقارة أنجيل ترين لا اكتشافه يقولوا قاضي الدنيا ذو أيه الله كان قاضي ساعة وحي أركتي بريه هراء بدأ هدي كلون كيو جديد كيو دلحيس كيو ما راح أصل ديجري إن دين عبده مركل لقى حياة إنه قطع وحيابها إنفستمنت قال قصة مايو أي صوب بحين وحيابها كلو هذا فر بدن وكبر قالسا وحال أركينا يسن كلون كسيدي مجعي إن دي بلا فيريو مجع على شان قاضي كرا هي التفسير لا شان قاضي كرا إلا السنة هي صادر تدبا بلو أكان مقصابح حجرا فرصة بدن نقالة هذا بدن وكتشرا كلون ما يصير كدوان هي أنتي هراء تريديشنالي لا يقانة يا صباح ذي إنه هنا إنه تاس لا عربينا ما لا شان قاضينا وزارة الدبا نقول القلي وحنو بحناي وزارة كلوميس جاييو نقالها بلوغا انتا كمان دينين وحان سمعيني شروع بدن كوا هراي اوچيرينا ودبا هواي مانكو سمعيني كوا دنبه او كلاو عصبنا وان سمعيني حد دالا وضا شاقي شروع دالا لانسحيي ايا سياساتك سياسات بان سمعيني وحان سمعيني استراتيجيه iyo master plans waxaan sameeyney shuruuc baan sameeyney dhamaantood waxaan uga dalaynahay fududeynta ka faa'iideysiga khayraadka badda iyo dhaqaalaha buluuga waxaan u yareynaa marka Soomaalida iyo saaxiibadaba Soomaaliya waxay diyaar u tahay wixii hadda ka dambeeya in lala ganacsado إن كلا فائدة سنو. أنا جا هدي إلى هذا دين تو أنا لقى دافي دونا إلى هيدن كيس بيش الله بيتمنات ويكون معتسين صاحب هذا هالكم فديا سفارة ذا دولة هذا مثل هي إيو هي هذا هكلابا فنتي عالم كنا يكون معتسين غيب وين أيك كقاتن إن دين تاسنا لقى عفيو. دوين كلا فراء لك عانت الله يقعدوا أت أي أصول فينا يا ودك استوى حرنتا تربون كا ملك است زجوس كست جموع وعنا أحساس أتانو عواي ودون كا ملك استريح حيال حافظ استريح حيال وركاس نليف واي بيلو واي وركاس وركو أسي أي مو ورنا نليف واي صاحب الزراعة حكومة الفدرال كا الصومالي هي وحو الشيء إن مجال المقدشة هي تهاي مجال أمنية إسلام أركان اللوبة هي هاي إن شعب كا لقد القاضي دبعت هذا أي كوكبان لك عانت كحرن ودوين كقار مجال عاصمة كواسي أو مرك قار للي إن زحمة أي نقدان ودوين كمهم كمجال عاصمة ما دام جديدك أي سلاحين ودوين أي كوكلا فضادان مركا أي تمادو حلية قار زحمة قار كم إذا برشيد كنا المجال المقدسه عاصمة ودن كصوماليا أي أركتير الوحي كديتين هذا الكاسي كسويري رئيس الوزراء حكومة فدرال كصوماليا رئيس الوزراء الصومالي أو شيء إني ودوين كلا فراء لك عن تلاقيه هذا أت أي أصول فينا يا وحان الله يا هاي رئيس الوزراء كرتله أو وحواي من هرؤوس عن لا رئيس الوزراء وحان كوكبنا هرناشوا ودوين كوا وحان دب كوكبنا مركو ورا يصدان هنا بجازلي أم بجار كوا جاريد عادي عوضنا وحان دب كوكبنا ودوين كمركو جام نقض حافظ على جرح بيحجره هذا لكن وحواي وددي وحرنتا لقى حا لقى كوكو أنجي تعديشي وحا يالو إسكوس منك بسافرن مركو حلاي هاي ودوين كجي تعتك هاي ما دام علاس بدن إجران علاس كذا نوجر ما أنت هذا قف وحد عكرتو إسكوس كأنه ودوين حافدي سنة حتى هاي كورات سكتها وحد عكرتو أنا جهد بير جريسو أو سوريكتو كبعد حافدي صقش مركو حلايا رئيس الوزراء وسود وينا لك عانت الله قاضي هذا هو فرح سنة لا إني هو دبوينا كقبلنا كل ودوين بدنا لك عان كحرنا جفتو مركا مقصين واسكوك تاي وعاصمة دي ما عاصمة دهور مرسلنا ما هن كل ودوين كود عفر ودو وينا كتال كبر مكتال مركا دي عفر تي ودو قار كم ده لك عان لقو حري كوا كل مريتان كود ودريم كرتاي نعريري تاي
هذا موجود في جرت حلقة أو روبات كله وقت الرابك وماذا كله مالا مريسين مال مالا قاتك حنا كحرو وتأوكتاي مالي كلايتنا وتعرفي ببور بور باسن بودوين كبيا مالا قار فريستا قار وابور بورن مركن يو دبعت حق ودوين كاس كجرا مفانتي مركن يو دبعت وين أخو قبلنا مركا حانتا مركا إلا قادنا وجعلان لين نورمر نورن والله عصر لكن سوى أمن درت هذا الله الله جابسنا إن مر بالله هذا ديب روي هاي أو أي كتبين عيان أنه وصلت وين أنه صوبته مالا مرار نامو عريري أن ندلي بدنا مال جامع كجرنا مركا ديب ودوين كلا فرو حقا وحيران إذا زحمة دي ترى بدنا ماشي ده حكو حرنا مركا مرة نادي جامع درينا سوما مركا وصلت وين نادي با يرون كتاي أو أي دب كتاي أو برامج أسي نوب فلنا عيان وقا بالعلنين والله يورت دواتوين بدنا الوقا با فات ودوين كودك استوى حرنا تربون كملك زجوس كستجموا وعنا أحساس تانو عواي ودوين كملك استريح حيال حافظ كستريح حيالو مجالنا اللهم ملك استحمل الله كسم مركرا مركو عواي دورودا دي تاس إسماعيل ودوين كش فرلد مجالنا فاروق ينقل إنفان تادي دت كمل مران هلاين جبون تياه دي حافظنا دقلا يحتى عادي عالد ساس أمن يكسر لا أوكي عالد أنا عبشة ده مالك مالك استعبنا دت الشعب مالك استعبتان حافظا حرام ودوين كحرام مالك استال غيلة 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 مرة أنت الله مركو فهمنا هذي مركو حوادي أنا صار إلى وزارة وكسحني هدي أمرك سلقا ولا أنا وحواش قدو يتوصل إلى إلى والله إني يحيون كاس وقلي جالن تبوا وركاني إبن أوكي يعني الشعب كنور كموتول ياش إبن أوكي مرك قول دواعس إني نبدلنا أربعة وركاس نليف واي بيلو واي وركاس وركو أسي أي مو ورنا ليف واي صاحب ما لحبلنا استبدل كرو هذا ساس اسميان وكرة سنة مرك دين كحرن دوا دوا هو قبل هذه يعني ميل واحرن تهاي ميل وا داد داد الكوريون الكوريون هاي يعني بعض واي ميل جد واي ميل مرة الوي مرك هذه والله دين اللي هدل فور ما شاء الله صد وينه هذه يعني إذن أشرنا نجا قادة هذا الكوريون بس سنة توم بيرش قينا سنة توم دوال نجا قادة ميل مرن ماين تبان مرك هذا الفيزر هذا صد وينه ما شاء الله